بر چون کوئٹہ وڑ سارت؟ ہاو، کوئٹہ وڑ سارت بی۔ شر قربان، دل ات کہ وانگا بدے، انگا کو جج نے مکا شریں۔ شریں۔ نمونے دنے بر کجا لیبا انے دنے۔ شر قربان، شپا ما پیکیج کے پدا نیٹ پیکیج کے نمونہ را دل پیکیج کنتے۔ کرتو پدا ویڈیو کال بکا، مان تو نمونہ گپ جن شریں۔ شر قربان، حیال بدار اتگا، بچا ہوش و گوش بو، کوئٹہ در ملک کے سرا ہوش کا اتگا۔ او شر قربان، شر اللہ میار شر۔ وش۔ نمونہ، او نمونہ پل۔ بیا قربان ادا۔ چی اماں؟ نمونہ پل، انو تو لالا پل۔ من لیبا نیل توار پہ توار کتا تو۔ تو زن چوکنے تو برو بلال دکانا۔ ہاں۔ تو بلال بگو، شی ہفتگ پیکیج کا ہفت روچ شرے۔ ہفت روچ پیکیجی؟ ہاں۔ ہاں۔ یہ نمبر بزو، برو بلال کرا۔ برو بلال کرا پیکیج کا ہفت روچے۔ ہفت روچے؟ ہاں۔ گڑا من زر۔ تو ہم پتا وا زر داتگا۔ ہمودا۔ ہاں۔ بگوشنی تی نام بگرے۔ من نام بگر کنتی واو۔ ہاں۔ ہاں۔ ہفت روچے کی بکی؟ ہاں، ہفت روچے۔ ارے اماں۔ بلے ہفت روچے بکنی آگا نوک نہ بے۔ ہاں، تو بری روچے کہ گوں مڑتگے گوں، تو زن سار نہ بے، روچے ہمساہگے تو ناراض کنے۔ من کئی گوں مڑتگاں گوں؟ اے ہمساہگ اتکگاں مرچی لوگا، بر وتن تاب دے، ایسر تاب دے، ایسر تر گونڈا کتا، روچے کہ گوں مڑتگے گوں تو، ترا چونی؟ یہ دروگ بنداں۔ چطور دروگ بنداں؟ وسر کامل کو پشت دروگ بنداں۔ پرچہ لطیف نام نہ گراں، پرچہ شفیع نام نہ گراں، اٹی میں تئی نام گراں۔ بابا، شمنا دوست نبی، ہمے واسطے من نام گراں۔ ترا دوست نبی، گندے، شمنا بارو دوست نہ با۔ بارو تو 5 منٹ ما اوشتات کن، تو بارو تو چنگ کنے، ایر کنے کہ گڑا بارو ہمے دوست واسطے نہ با۔ منا دوست نبی نا شاں۔ بارو دوست نہ با۔ بارو تو تاب شیطانی مکا، شر نہیں۔ چونی حرکت تو کنگائے، ہمساہگ سجی ناراض کتگا۔ باری ترا کا اور کتا تو وسر اور منا کسا نہ کتا، ای دروچی دنیای۔ کسا ناراض مکئی دروچی دنیا تو کا تو ہر یکی ناراض کنانے۔ بابا درو بندگا من ترا گوشگاں تو چیا نہ سمجھے؟ من نہ سمجھگانا، ہمساہگ مرچی میں لوگ آتکگاں، من چون نہ سمجھگانا؟ تو چونیں براتی ہے، ہر یکی پشت دروگی بندی تو کائے منا گٹ کنے۔ اے زن یکی رندے۔ شری میں ہزار تو کن، منا ترا میرے نا بابا۔ دگرن چہ نام نہ گراں، تئی نام گراں۔ بابا وشاں کہ برات، برات گلائش بے با۔ من بروتن تب نہیں، بروتن سرم نظار کہتے۔ تئی بروت آؤ کہ وشیں بروتاں کہ بروتن سر زار کہتیں۔ بروت داشتگاں، چنگ کتگاں، چو مچیں میک کتگاں۔ من نزن تو چی برو مرچی اجام بری من تی بروتن شر کئیں۔ من نیائیں گو اجام۔ پسی پادی تو دپا کتا چکر رہے۔ دو روچ دنیا۔ یہ دو روچ دنیا، روچ یکی ناراض کن۔ آؤ۔ ہاں۔ سر جا کائیں۔ دو روچ دنیا، روچ یکی ناراض کن تو کہتیں۔ ہمساہگ درو ناراض کتگ ہمے۔ دو روچ دنیا، دنیا۔ بابا، کس زار نہ آئندہ با چوشیں حرکت مکن، شر نہیں، مناسب نہیں ہو۔ برے، من تو براتی بابا۔ بلے چو مکن، شر نہیں۔ اما یا گو پیکج بکن نمبر۔ دو روچ پیکج بکن ہو۔ ٹیما تا ٹیما ہفتگے پیکج کتا۔ ترا کارنی تو دو روچ کے بکن، من ترا گوشی دو روچ بکن، گڑا بکنی۔ بل ٹیما تا کہ من کرا ٹیما ہفتگے پیکج کتا۔ دو روچ بکن، من گوشی دو روچ، ہفتگ مفتگ نہیں، دو روچ کے کن۔ دو روچ کے چی واسطہ دو روچ کے بکی؟ دو روچ کے کن تو۔ بیا، پیکج بو۔ پیکج بوتا؟ ہاں، پیکج بوتا۔ شر گڑا من رہی۔ اللہ وشے؟ اللہ وش بکن۔ چی اتکگے؟ اما زردی بندی۔ زردی بندی؟ زردی اللہ تک قربان آتے، اما تے اما بو زردی بندی اللہ تک شر رے۔ اللہ تک کہ ما نمونہ رے زوری کے تے پر وہ کار نہیں امود شر رے۔ برو بلے برو۔ سلام کماتا۔ اے جنکو چو ما کجا بوتگے؟ ملوگا۔ کئی لوگا میگا؟ آو۔ چی کتا؟ بندیک پاگتا۔ بندیکی گڑا نہ داتا؟ انا۔ گڑا شما برو لوگا، ما کئی گاڑی کو کاری گو لیب کرنے آؤ۔ شما برو ما کئی آؤ۔ نمبر دے۔ نمبر اما اشی۔ پیکج کو؟ آؤ اما۔ شر۔ شر من تو۔ تی لالا پدا مشین بندے ویڈیو کال کرنے آؤ۔ آؤ۔ شر۔ تو دگو تو کو ہفت روچ پیکج بکا۔ الا اما۔ یا چیا تو چے گو اودا؟ ما اما گو دو روچ پیکج کا۔ دو روچ؟ آؤ۔ تیل کا سیپ دو روچ پیکج؟ دو روچ پیکج نہیں، گڑا آگا لالا گو کہ دو روچی دنیا ہے۔ گڑا ہفتگے پیکج چی کنے دو روچی دنیا ہے۔ یا اللہ، چو سرپد بگی شما ما۔ ترا گاٹ مک نمونو ببر آتے تو۔ بلے گڑا دو روچی دنیا ہفتگے پیکج چی کنے؟ دو روچ دنیا اچھے گپ ہے تو ہفتگے پیکج مک تو چوت کے نہیں۔ گپ چی گپ ہے؟ من لالا جست کو گوشی دو روچ گی، من کو دو روچ پیکج کن۔ ما تو نگو ہفت روچ بک گپ گڑا دو روچ دنیا ہفتگے پیکج کنے؟ پدا، پدا، پدا۔ من بمر آتے تو نمونہ نا۔ درد۔ اگاں نشتہ دے امر پد گرک بو۔ مار کے دو روچ پیکج ہفتگے زر منا بتا گڑا چپتنی۔ یا کہ گنگزار گار کو خدا پر کجا ودا کے خدا پروشت شیا۔ را بدن پیکج بک پدا۔ کلام بکشت اما یا دو روچ دنیا گوشی ہفتگے پیکج بکن۔ ہفتگے پیکج چکے یک، دو، سے، چار، پنچ، دو۔ گڑا دو روچ دنیا، دو روچ بدلی، پنچ روچ زر منا بتے گرک بو، من گرک مرک وری۔ ہمیں ہفتگے پیکج کہ ہستے سے روچ نہ جاں، بر بر یک روچ والی۔ مگ پیکج چوک گو موت ڈنڈا، آ شما گپ دو روچ کوتا رپل پروش اشیا۔ من گنگوک بے مراد نی پدا چوک اینو۔